جیڑھا مہینہ ہے رمضان شریف کنوں افضل ہے۔ سبحان اللہ۔ عاشقیں کنوں پچھ، جیڑھے اہل علم حضرات ہن تے اہل نظر، انہیں کنوں پچھ، رمضان شریف وچ قرآن آئے، ہیں مہینے وچ او محبوب ہے جیں تے قرآن نازل۔ سبحان۔ اے ماہ رمضان شریف کنوں افضل مہینہ ہے۔ میݙا پاک نبی جو ڄائے نا، سݨے جو حلالی لوگو، میں مکیندا پیاں، 5، 4 منٹ دی گفتگو ہے۔ پاک بی بی آمنہ فرمیندی ہے، میں اکھیں نال ݙٹھم، میݙا ٻچہ جو ڄائے نا، ڄاوݨ سیتی سجدہ کیتس، تے میں ݙٹھم میݙے پتر دے لب پئے ہلن، میں کن جھلیم جو سݨا میݙا جند جیوے کیا پیا آہدے، آکھے ہنے کنے نال سݨیم، تہاݙے واروں ٻولے پیا، آکھے اللہ سئیاں میݙی امت دی مغفرت فرما۔ اچھا ابا، ہݨ سݨے جو ہیندے وچ صرف میݙے واسطے دعا نہ منگی، صرف عرب والے واسطے نہ، صرف عجم والے واسطے نہ، مدینے والے دے نوکرو، ہوندے وچ کالے، چٹے، چھوٹے وݙے، ٻڈھڑے نینگر، عربی عجمی، سارے دی ساری امت واسطے منگی نے دعا۔ بولے تو ہی اللہ۔ مدینے والے دے نوکرو، دعا منگی نے کہیں دے واروں؟ امت دے واروں۔ اچھا، بھلا کہیں کہیں کوں تاں تھجوں لہہ ڳئی ہے دماغ توں، ڳالھ لہہ ڳئی ہے۔ ہݨ تسلی کرݨی ہووے تاں کر گھنی، میں تیݙا نوکر سپیکر چلیندا ٻیٹھاں، میدان دے وچ ٻیٹھاں، لکیا تاں کائنی ٻیٹھا۔ تے صدقہ مدینے والے دا، صدقہ مدینے والے دا، حضور دے دشمنیں دی تاں جرات ہی کائنی جو اٹھی کھڑن، صرف منہ ݙکھاون۔ ہاں، اے تاں جرات ہی کائنی نا۔ حضور دے نوکرو، یاد رکھو، جیندے صدقے ٹکر، ہاں سئیں، منڈا ٹنڈا کتا ہووے تے مالک ہوں کوئی ولا خرید سٹے، ہوندے واروں ولا جاڳدے، ہوندے واروں او بھونکدے، ہوندے واروں الیندے۔ مدینے والے دے نوکرو، اے ݙیکھو اساݙے ہتھ، نہ ٹکا ٻدھݨ ݙا آمدے، نہ کݙہیں ٻنے پٹوائنس، اوئے بغیر محنت دے کھویندے پلیندے، ولا ݙکار ہی ہوندے ٹکر دے آمدن، ولا دل آہدے جو پاک محمد دے واروں تھی۔ لجپال کریم دے نوکرو، دعا منگی اس، دعا منگی نے اپݨے واسطے۔ خورشید احمد وچ آ ڳیا یا نہ آ ڳیا؟ آپاں سارے وچ آ ڳیوسے یا نہ؟ ہݨ تہاں میکوں ایمانداری نال ݙسے جو جند جیوو، مرݨ کنوں پہلے سمجھی ودے رہو، ایہا دعا قبول تھئی ہوسے کائنا؟ جیڑھے گنگے وے او چھو ماری ٻیٹھے رہو۔ تھئی ہوسے کائنا؟ ہاں جی، اگر کوئی شک والا ہے تاں اپݨا شک مارے، شک والی پلیدی نہ چاتی ودا رہے۔ اتھاں ہے تاں مرݨ کنوں پہلے پاک نبی دی محبت تاں گھن ونڄے۔ دعا منگی نے، دعا ہی تیکوں سݨائی ہے۔ سیرت دی ہر کتاب دی ذمہ واری ہے، جیڑھا حضور دا نمک حلال جیں لکھی ہے، اوں دعا ہی لکھی ہے۔ حضور دعا منگی ہے تے دعا ہووے یار، پیارا ݙاڈھا ہووے، سوال پہلا آکھے تے محب نہ منے تے یاری کیا دی؟ میݙا پاک نبی پہلا سوال ݙسے، میݙا کریمہ میݙی امت کوں بخشیں، تے دعا ہی قبول تھئی ہے۔ ولا قبلہ، کہیں کہیں کوں تاں ڳالھ بھلی ہے، انہیں آکھے تاں تھجوں ہیندا ناں گھنݨ ہی جائز کائنی۔ میاں، موت دی ڳالھ کیتی کرو، اے کیا جو نبی دا تذکرہ چھیڑ، ایویں آہدے۔ اوئے موت دی محفل، موت دی ڳالھ کرو کہ نماز دی ڳالھ، کہ روزے دی ڳالھ۔ او مرے تے جیندے صدقے نماز روزہ ملے، اوندی ڳالھ کرنا۔ ہاں، جیڑھا موت دے بعد ہی پکڑسے تے موت دے ویلے اوسے تے کلمہ یاد ریویسے، میݙا نبی ہوندا نام چنڳا کائنی۔ لجپال کریم دے نوکرو، کہیں کہیں کوں تاں ڳالھ بھل ڳئی ہے، تے جنہیں کوں یاد ہے، پیو جو فوت تھی ڳیا، اڄ پاک محمد دی تعریف تھی پئی ہے۔ ٻیا ایویں تاں خرید تھی سڳدی ہے نا۔ اڄ اے سارے دے سارے ٻیٹھو، منہ ہی سدھے پاسے کیتی ٻیٹھو۔ اڄ ہک ڳالھ پکئی ودے رہو جو کئی تہاں کنوں پچھے نا، اے کیا تماشا ہے یار؟ کلیں تے ملاں سݙ گھندو، مولوی سݙ گھندو، نعت خواں سݙ گھندو، کیوں ذکر کریندو؟ جھیڑا نہ لاویں، ہتھ ٻدھ تے آکھیں اساں تیݙے نوکر ہوں، اساں جھیڑے آلے کائنی۔ باقی یار جیڑھا ڄمدیاں ساݙا ناں گھدا، شکریہ ہی نہ ادا کریندے رہوس، شکریہ ہی نہ ادا کریندے رہوس۔ مدینے آلے دے نوکرو، یاد رکھو تے اپݨے نبی نال ہی وعدہ کرو، آکھو یا رسول اللہ، یا حبیب اللہ، جیڑھے بھل ڳن، بھل ڳن۔ اساں تاں ہوں پیو دی اولاد ہوں، جیڑھا پیو اساں کوں سمجھیندا ہا۔ ابا، حیا والیں کوں ڳنا نہیں بھلݨا چاہیدا، حیا والیں کوں ٹکر دا گراں ہی نہیں بھلݨا چاہیدا، چاہ دی پیالی نہیں بھلݨی چاہیدی۔ او جیڑھا چاہ دی گھٹی یاد کیتی ودا رہندے، اونکوں موت پوے، او پاک محمد دی دعا کیوں بھل ڳئے؟ حضور دی دعا کیوں بھل ڳئے؟ جینکوں حضور دی دعا یاد کینی، او تیݙیاں چہوں یاد کینا کریسے، او تیݙیاں بوتلاں یاد کینا رکھیسے۔ جے اگر یاد ہے تاں موت دے پڑچھے تے ٻہہ تے اڄ وعدہ کر، یا رسول اللہ، یا حبیب اللہ، اساں کوجھے موجھے ضرور ہوں، بد عمل تے بد شکل ضرور ہوں، باقی نمک حرام کینسے، اساکوں تاں چاہ دی پیالی یاد ہے لوگیں دی، تہاݙی دعا کنیں سݨیندی پئی ہے۔ اساں موت دی محفل ٻہہ تے قسم تہاݙیاں زلفیں دی تہاݙے نال وعدہ پئے کریندوں، تہاں ڄمدیاں ساݙا ناں گھدا، اساں سکرات لڳے تے زبان بند تھی ونڄے تاں ساݙی مجبوری ہوسے، نہیں تاں ہر محفل اچ محمد محمد کریندے۔ اساں تہاݙے واروں الیندے رہسوں، تہاں ٻولے، اساں ٻولیسوں۔ تاجدار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نوکرو، قبلہ، اگر مدینے والا نہ ہوندا تاں اپݨیاں لڳے نا منڈیاں تے وکوں ہا ایویں جیویں واڑے وکدن، جیویں لیلے وکدن۔ میں حضور دے منبر تے ٻیٹھا، ہک دفعہ جو حضور منڈی چوں ٹپین، ہک پتر اپݨا پیو ویچے پیا، ہوکے پیا ݙیوے۔ اوئے ہے کوئی جیڑھا ٻڈھا میں کنوں مل گھنے، سر کھادی ٻیٹھا رہوے۔ نونہہ سرمہ چا پاوے، قیامت برپا کر ݙیسس۔ ہر ڳالھ دے وچ دخل ݙیوݨی، لوڑھ مریندے۔ ہے کوئی جیڑھا میری جان چھڑواوے، او سستا ݙیساں۔ اینکوں نوکر کھڑو، اینکوں کم ݙسو۔ ٻڈھڑے دے نیر ہوون تے پتر ݙیوے کھڑا ہوکا۔ تے آمنہ دا لال دا جو گزر تھئے نا، منہ تے ہتھ رکھے نے، ٻال کوں آکھے نے، او ٻالا، ایندی شان دا پتہ کینوی؟ فرمائے نے، الوالد اوسط ابواب الجنۃ۔ فرمائے نے، جنت دے اٹھ دروازے ہن، جے مین دروازہ ݙیکھݨا ہووے، اپݨے پیو دا چہرہ ݙیکھے، اپݨے پیو دی زیارت کرے۔ مدینے والے دے نوکرو، میݙا پاک نبی فرمائے، جیڑھا 5 لکھ بھر کرہیں تے بیت اللہ دی زیارت کریندے، پورے حج دے ارکان جیڑھا پڑھی کھڑے اونکوں پتہ ہے، ناں سوکھا ہے حج دا۔ احرام دے ایں طرح پابندیاں، مچھر جو آ ٻہے نا، بھاویں ڈینگی آ ٻہے تے مارے تیکوں ݙنگ، شریعت آہدی ہے ٹھاکا نہ آوے، نہیں تاں جرمانہ لڳ ویسی۔ مارݨا نہیں، پھوکا ݙے سڳدی، ہتھ مار سڳدی آرام نال۔ اے مویا تاں جرمانہ ای۔ ولا ایں کہنا جو اُݙے ہی وان تیرے وی نقد و نقد۔ حاجی صاحب ٻیٹھن، اے کہنے جو معافی ہے، توبہ کر گھن، ݙو رکعتاں پڑھ گھنسیں تے معافی، نہ، نہ، بھر جرمانہ بھر۔ مدینے والے دے نوکرا، ولا سئیں اتھاں احرام دا پابندیاں، میں صدقے تھیواں، اتھے ونڄ تے تاں ݙیکھ۔ اتھاں سئیں اساݙیاں دھیریں بھیݨیں، ٻنہیں دیاں دھیریں بھیݨیں ساریاں، شریعت دا مسئلہ ہے، منہ کڈھی ودیاں رہن، ہتھ وی پیر وی۔ تہاں سارے اتھیں بندے بݨے ودے رہو۔ مدینے والے دے نوکرو، اتھاں ہر اکھ دے وچوں نیر ہوندن۔ کوئی ازلی بدبخت ہووے جینکوں غلط دلیل پوے، نہیں تاں اللہ سئیں پریکٹس کرویندے، آہدے وے یاد رکھیں، جیویں اتھیں ودیں اپݨی وستی اچ ایویں رہیں، جیویں حیا نال اتھاں ودیں اپݨے علاقے اچ ایویں رہیں، بے حیا نہ بݨیں ولا۔ مدینے والے دا نوکر آ جیڑھا اتنا اوکھا حج پڑھ تے امدے، اوندا لکھیندے اے فرشتہ۔ قبول کرے یا نہ کرے، او مرضیں دا مالک ہے، لکھیندا اے فرشتہ ہے۔ تے ہݨ تیݙا ایمان تازہ تھیسے، او جیڑھا اولاد کوں آہدی میں پیو ہاں، میݙی عزت کرو۔ توں ہوندی عزت کیتی کر، جیں تیݙی عزت ودھے۔ میݙا پاک نبی فرمائے، جیڑھا بندہ پیو دا چہرہ ݙیکھے، کوڑیج تے نہ، ایمان نال، محبت نال، پیار نال، عادت سمجھ تے نہ، عبادت سمجھ تے، اماں دا چہرہ ݙیکھے یا ابے دا چہرہ ݙیکھے، میں ایندی زبان توں صدقے تھیواں۔ ہکا زبان ہے رب دی وی تے رسول دی وی، کہیں ویلے اوندے واروں الا گھنے، کہیں ویلے اپݨے واروں الا گھنے۔ اوہا ہکا زبان نال میݙے پاک نبی فرمائے، جیڑھا بندہ اپݨے پیو دا چہرہ ݙیکھے، ماء دا چہرہ ݙیکھے، اللہ سئیں فرشتے کوں جھل ݙیندے، آہدے، کتب اللہ لہ حجا، کھڑی کھڑی ایندا حج میں آپ لکھینداں، ایندا حج میں آپ لکھینداں۔ کہیں کوں قبولیت تے شک نہ رہے۔ مدینے والے دے نوکرو، ہک ݙیہاڑے صوفی رجب صاحب ٻیٹھن، اڄ میں کنوں ٹائم گھدی کھڑن فتح پور کمال، میں تقریر کرݨی ہے انشاءاللہ۔ جام محمد عظیم صاحب ہن میرے خیال، بوہڑ صاحب، انہاں دا میلاد شریف دا جلسہ ہے انشاءاللہ العزیز۔ اے صوفی صاحبان جیڑھے اللہ والے نال نبھے نے، گزریندے پن، اللہ کرے سلامت رہن۔ مدینے والے دے نوکرو یاد رکھو، ہک جا تے میں تقریر کیتم تے ہک میں آکھا، او پیو دا چہرہ ݙیکھݨ حج ہے، ماء دا چہرہ ݙیکھݨ حج ہے۔ ولا ہک ٻال ہوں ویلے تے شاید تپیا ٻیٹھا رہ ڳئے، ہوں ویلے کئی ڳالھ نہ سی کیتی۔ میں ولا ڳیاں تے میکوں لکھیس خط۔ خط تے لکھیا پیا ہووے کہ اعظم قادری صاحب، تیری ڳالھ ہی سچی ہے جو پیو دا چہرہ ݙیکھݨ حج ہے، تے میری خواہش ہوندی ہے جو سویرے سویرے حج پڑھ تے ونڄاں۔ میں آکھے 7 وڄے گھروں نکلݨا ہوندے، 8 وڄے دفتر پڄݨا ہوندے، تے ابا میݙا 9 وڄے تک منہ توں گندی نہیں لہیندا۔ 9 وڄے تک سوڑ پاتی پیا رہندے، موت پویس، میں کیجلے حج پڑھدا رہاں؟ دفتر چھوڑ ݙیواں، نوکری چھوڑ ݙیواں، اتھے حج ٻیٹھا پڑھاں؟ ہاں سئیں، اے ہر آل اولاد کوں شکوہ ہوسے۔ میݙا آکھیا من، اپݨے نوکر دی ڳالھ یاد رکھیں، جیں ویلے تیݙے پتر اٹھن توں قرآن کھولی ٻیٹھا ہوویں تاں ذوق نہ بڑھ ویسی؟ ہاں، جیں ویلے تیݙے پتر اٹھن، ہوں ویلے توں مصلے تے ٻیٹھا ہوویں۔ ہاں سئیں، دھیریں اٹھن تاں اماں قرآن پڑھدی ٻیٹھی ہووے، انہیں دا تاں ہاں ٹھرسے جو انہاں دا چہرہ ݙیکھݨ حج ہے۔ ہاں، جو توں 9 وڄے تک پھڑا تھیا پیا رہیں، ولا ایویں رعب رکھی ودیں جو میݙا ݙیکھو تاں میکوں حج پڑھو۔ لجپال کریم دے نوکرو، یاد رکھو قبلہ، زمیندار ٻیٹھو، آبادیاں کرݨ والے، میکوں یاد کینی جو کݙہیں کہیں دا پاݨی دا وارا چک ڳیا ہووے، بھاویں 1 وڄے رات کوں ہووے۔ اے جیڑھے آہدن نا جو نماز دے ٹائم سی جاڳ تھیوے تاں پڑھ نہ گھنوں۔ اوئے تیکوں تاں 5:30 وڄے جاڳ نہیں تھیندی تے پاݨی دے وارے تے توں کیویں ملوکڑا جاڳ پوندا ہوسیں؟ 12 وڄے، 1 وڄے، ساری رات پاݨی دا وارا ہوندے۔ جئیں دا وارا ہووے، میکوں کݙہیں یاد کینی جو کݙہیں چکیا ہووے۔ کیوں؟ کیوں جاڳ تھیندی ہوسے تیکوں؟ فرشتے اٹھیندے نہیں آن، یا کوئی بندہ مقرر ہے جیڑھا تیکوں پاݨی دے وارے والے ݙیہاڑے اٹھا ݙیندے؟ کہیں ویلے کلہا ٻہہ تے سوچیں، شوق جو ہوندے، الکا جو ہوندے، فکر جو ہوندے جو میݙی متاں فصل برباد تھی ونڄے۔ کہیں ویلے 5:30 وڄے اٹھی پیا کر جو متاں میݙی آخرت برباد تھی ونڄے۔ اللہ تعالیٰ حضور دا صدقہ عمل دی توفیق عطا فرماوے۔ ایویں میکوں آرڈر ایویں آسی، میں تاں چاہندا میں سب پرے کنوں ایسے تے سویرے سویرے میں آہدم جو 9:30 وڄے ہووے ہا قل خوانی تاں توں ٹائم نال پڄ ونڄوں ہا۔ ولا ہݨ میکوں آکھے نے جو 10-15 منٹ اتے گھن ونڄیں۔ تے تہاݙی پٹ پلوت کنوں میکوں رب امان ݙیوے۔ اللہ تعالیٰ حضور دا صدقہ میݙے ٹٹے بھنے لفظ قبول فرماوے۔ انہیں محمد خالد صاحب، ساݙے بھرا محمد عقیل، محمد راشد، اللہ سوہݨا انہیں کوں محبتاں ݙیوے، وݙیاں دا ادب، چھوٹیاں نال شفقت، اماں دی غلامی نصیب فرماوے۔ انہاں دے والد صاحب تے انہاں دے بھرا دی اللہ بے حساب مغفرت فرماوے۔ وآخر دعوانا۔